اساں سئیں اڄ تہاکوں سݨیندے پیوں پولیں دے پیر دا قصہ کہ او اپݨے مریدیں دے امدے تے اوندے نال کیا تھیندے۔ تے مکمل ویڈیو ݙیکھیجو۔ اڄ تاں ساݙے نال جیڑھا فنی بابا ٻیٹھے۔ اے عینک لا، اے عینک کیا واسطے لاتی ہے تساں؟ اے جی دید کجھ زیادہ پمدی ہے تاں۔ نہ نہ، اللہ خیر کرے، دید تہاݙی ٹھیک ہے ماشاءاللہ۔ او سئیں، پولیں دے پیر والا قصہ تاں سݨاؤ۔ ہاں، قصہ تے۔ پولیں دا پیر ہا سئیں، بڑا سیاݨا ہا، بڑا سمجھدار ہا۔ ہووے سودا غریب، اصل کنا غریب ہووے۔ اوں سوچیا، آکھا یار ہݨ ونڄاں کوئی اپݨے مریدیں دے کوئی ٻوہل شوہل اڳوڑاں، کجھ میں سکھا تھیواں، تھکا ونڄ تھیا۔ تے سردی ہووے جو قہر دی ہووے، کورا پوے پیا۔ او حاضر تھی ڳیا، انہیں آکھیا سی ڳالھ ہے پیر سئیں جو سردی ہے ݙاڈھی تے کھٹڑا بسترا ہے جیڑھا او پورے سورے ہن، کیویں کریسوں؟ آکھیا تساں ٹینشن نہ گھنو، اے بابے کنے ٻاہرلی مخلوقات ہے۔ جھڑ کوں آکھو جھڑ پرتے منہ کیتی ویندے، اندھاری کوں آکھ ݙیو اندھاری ویندی ہے۔ ہاں، جیڑھے اشارہ کروں او کم تھیا ویندے۔ ہوا کوں آکھ ݙیو ہوا رک ویندی ہے، سردی کوں آکھ ݙیو سردی تھی ویندی ہے، گرمی کوں آکھ ݙیو گرمی تھی ویندی ہے۔ پر ڳالھ جو ہک سوڑ میکوں ہی ݙیو۔ انہیں آکھیا نہ سئیں بابا سئیں، تساں تاں آنگنے اتنی کرما دے کیا ضرورت؟ کرما دے کیا کرو سوڑ کوں؟ انہیں آکھیا جی تساں ہݨ تلے سمو، اساݙی بے عزتی، اساں تہاݙے نال نہیں سم سڳدے، تساں سمو لہذا چھت تے۔ او آکھیا جی کوئی ڳالھ نہیں، ہݨ او آکھیا لحظہ کھن سمساں پیا کیا جو۔ بابا سئیں چڑھ ڳیا چھت تے ونڄ ستا، لحظے توں بعد لڳے سی۔ بھلا او آکڑی ڳیا نا، او پتہ کیا کیتوس؟ او آکھے کرمات تے میرے نال ہن، میں ستا ہاں جے پولی، ہݨ کیا پتہ۔ او سئیں کلمہ درود پڑھیا، پھوکے شوکے مارے، انہیں سردی چھڑیندی۔ ہاں، گپ ہے، چلو، سردی تاں بابا پھوکے کوں نہیں مریندی، کہیں شے کوں نہیں مریندی، نہ کلمے کوں، نہ درود کوں۔ اے تاں سنڄ کریسی۔ توں تاں نہ کھیل ابا، تیری آواز جیڑھی۔ او سئیں، ہݨ بابا جو لتھا تے کھوݙی کھڑی کبوترے آلی۔ او اڄے وے سر تے وچ وڑ ڳیا۔ کجھ دیر اوں وچ لکا لکا، کوئی شے نہ، سردی چھڑیندی۔ سردی چھڑیندی۔ نکتا ٻاہر ہے، اوݙے ݙٹھس گݙاں آلے آدھر پئے ہن۔ چئی تے چڑھیا ڳیا چھت تے، آکھیا خیر ہے۔ گݙاں آلے ہن پر سردی کنے نہ بچے نے۔ او آدھر پا تے جو سمے سویرے منہ تے رکھیا تھا۔ مرید جو ونڄن سئیں، پیر سئیں اتوں تلائی پاتی تے۔ او آئی گݙاں آلی۔ میں آکھیا سئیں، اے بابے سئیں کوں پھوکا شوکا ماریا ہوسے، کوئی ٻاہر دا ایہو جیڑھا ہے، کوئی ٻاہرلے ملک توں کوئی شے منگوائی ہے، جیڑھی اتوں پاتی پئے۔ ایجھی شے تاں آپاں کنے ہے کوئی کائنا۔ اے کیجھی شے منگوائی تے اتوں پاتی پئے، لاہون جو صحیح سئیں، او گݙاں آلا ہتھ آلے۔ تے بابا سئیں جیڑھا انا للہ دے قبض کوں چا تے آوے۔ بابا سئیں مر ڳیا سئیں۔ اے تاں حال ہے پیریں دا۔ بعد ہتھ لا تے کیا آکھے؟ بعد اچ سئیں روون پئے، وئے بابا، ہک سوڑ دا مسئلہ، پیر تاں بچ ونڄیا آکھے۔ نہ نہ، ہتھ لا تے آکھے، اے موا کائنی پیا، ہاں۔ آکڑیا پیا۔ اے۔